السلام علیکم براوی معلوماتی ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادوے خلبو ارا پوس کنا ویڈیو بس کنا براوی قومنا برناک کنا براوی قومنا بلاک کنا براوی قومنا باشعورا کل سنگتات سلام پاوا صاحب سے پوس کنو ہیت دن جنم علنگٹیے کہ ارا خرماتا ٹولیے ارا بیر بھٹور کنگنو اوک براوی قوم پرغن کے براوی قوم نارا کوششا کو اوفتے کی ارے دردانہ کن کے اوف کا سے اٹکلس دائے سرک کہ نم براوی دوبینہ گپے کبو اراتم کے براوی دوبینہ گپا کھل براوی متفق مرینا تو گڑا نم دا پابو کہ براوی کی ارے بیر دوی سے قوم صفق ماشاءاللہ ارادہ شیطان گری ٹی اوارا سرک یا ارا کے دائیت بالکل تی توسا تینا سادگین وجغان اور تینا براوی تو محبت کن وجغان براوی دوی تو محبت کنگان او کم اناتے تو کہ ارے چنگا چاپ خلنگے شروع کرے رکھ اسی بھلو مہم مسئلائیں گا او دانا رندٹ کہ ارے ہندم بھی مسک کہ استاگ نومو بول لکھ رہا تینے زور مینگل براوی استاگ تینے لکھ رہا زور بلوچ او استاگ تینے لکھ رہا زور مینگل بلوچ تو داف تینے سیدھا سیدھا لکھا رہا زور براوی ظاہر ہوئی تسے دا حسابہ انسانے دا مسک بھئی دا کنا علم سے دا کن تو اوارے دا کنا جندنا سے لکھی کم تینے براوی مگر اصولٹی دا پلانٹ مرو کو بندگا سرک او دافک بیر دوینا پروموشن کرے رہا او براوی قوم ختم کرے رہا اور آوختا ضرورو کامیاب مسرک ننے ریفرک نن براوی ادب نا پنٹ اور براوی لٹریچر نا پنٹ اور براوی میوزک نا پنٹ دافتا ای تٹی بسنک اور نن فلال قوم نا ای تے یلا کریں نتیجے تا نم خنارے کہ اینو اسے بھلو داواز دا منگٹیے کہ بابا براوی دوی سے بلوچ ننا قوم میں ٹھیک ہے ابتدا خبر اللہ کہ براوی زندہ ہے براوی ضرور دا سوال حرف ہو کہ استاد عنایت لیڈی دانا جی جوان گفتگو کرینے وقت ہموی تے کہ ارے والدہ کیکک کہ بھائی براوی اندنو زبردستو قوم سسک ہلناکسو بلو زبردستو قوم سسک کہ دا چوٹا بلوچے براوی یلتسک من بلوچ نا با ناخ چوٹے کہ او خے پانی کنی کپل خے تکسس پانی کنی کپک تا ہمو براوی ہیل کرے خے ہیل کرے خے ہیل کرے میل تے ہیل تے تیل تے خل تے مول تے پال تے پروال تے دا کل ہیل کرے نا من کمال مسنا اناخ بلوچ ٹی اچانک انرجی پیدا مسک اراد تینا دوبی افق ارانا دوبی اسی بھلو پروسیس سان گدرنگانے اراتم او ایران ٹیے تو ایران نا زبان کیکک اگر نن تونے تو ننا اسٹائل نا کرے زبان کیکک رخشانی والا او کا پت کچھی ٹی کائک تا ایڑے سرائکی اور سندھی کیکک او اناخا پاورفل مسا کہ داخسنگا بلا مستندہ قوم براوی نا زبان ہیل کرے او کا پت کل براوی تے مجھ کرے ایسے جاگا گا اوفتے کھڑ کرے دا سے بدماشی نا اسے ٹیکنیکل وڑس سک ننا انا براوی دوینا معرفت بازا چندی سنگتاک خوانار پی ایچ ڈی کرے لیکچرار مسور پن بھلو بھلو پوزیشن اثر مسورک مگر اوفتا
استان منافقت امپک اگر اسے سنی پنیو نا آئلو انتستنگا پروفیسر پائکک او خانتے تنا لکوان با گرد کرسا براوی تاریخ چپی بن فکک اوکاپت دا زوتٹ منظور بلوچ اور اسے میرنا پنا کہرے انا دوبینا را گپلا اوم بسر میدانا کہ برائی نا پنے کتاباں کا شنگ والا معاملہ تھی بلوچ اکیڈمی تو شاید افتا تعلق تو صاحب اسی تس ای کھلے سنگتا دے واضح کے وقت نن سادہ ضرور ارے ننٹی برداشت ضرور ارے مگر گنوں کا فنک چان ہرسٹے دا وقتا را وقتا نن دا براوی تحریک نا ریوائیول سنک دا تحریک ولدہ مونی سنک تو دا خرمات راتن دا خبر تما کہ مونی کی براوی بننگٹیے اوف نن تو اوار تمنگٹیو اوار تمانو ہم صحیح یہ قصصنا دا وقت اپنی الپرا کہ وقت منافقم اصل مسلمان مرکک اور وقت بے کسرا برک نہ ضرور انداخ انتظار کینا کہ ہنداف ارا نن تو اورد منگا کش کنگٹیو یا گڑاس مسنو وہ واقعی کہ ارے براوی گری یا بسنو یا ولدہ سی پوس کنو نن تو چمبس کنن خواہرہ تو بھائی ہیت دادے کہ براوی دوبی چڑا صف اما کہ اسے چون کو چناس نمے جاگہ سے ادو برے اور نم دا سوچ بو خدا چاہے کہ دا انت سے نن تپن دا انت سے ممکن ہے دا بھولوس مرے ممکن ہے دا لکوس مرے ممکن دا شوکس مرے قصص داخا گنوں کو اور کس چاہے کہ دا بندگ نہ چنا سے دا بندگان ودی مرو کسے اور دا بندگ سے ہندن ارا وقتا نن پانا براوی قوم بنیاد نسل بندغ اراتم اسی بندغس زند جھک سلو کے تو او تو اونا دوی اوارے دوی پھدانے بندغ مونانے اول بندغ پدی مرے گڑا اونا توار پیدا مرے کر اول بندغ پیدا مرے گڑا اونا تورس بش مرے کر اول بندغ پیدا مرے گڑا اونا کیرے دوداک مرے را تو براوی قوم تو براوی دوی تو خوکے براوی قوم تو براوی نا دود و کلچر تو خوکے براوی قوم تو براوی نا تشخص تو خوکے لہذا براوی دنیا نا انتہائی عقل مند باشعور قوم ارا کہ رزق کتنا ٹائم ضائع کرتا نہیں رزق تو رکا خدا نا ذات ہے صدی تا محالو اللہ تبارک و تعالی نا ہنا وعدہ برائی تے یقین اس کے رزق خدا نا ذات ہے تو چاہے ای کوریوس مرے دادے کمافے چاہے بھلو واپری سے مرے دادے کمافے بزغری کے کنے رزق مل کر مگر اتنا قومی غورت قومی شناخت کی ارے برقرار دکھا دانانو میں ایسی زبردست مثال سے اتواق کہ ننیٹی چیسوی ضرور مسنے کہ ننتے نے مینگل ہم پارینو رئیساڑی ہم پارینو مامشی ہم پارینو محمد حسین پارینو مگر سندھنا مخلوق ننے براوی پارینے ایران نا مخلوق ننے براوی پارینے افغانستان نا مخلوق ننے براوی پارینے بلوچ ننے براوی پارینے تو ننے ہر وقت براوی پانی گانے براوی زبان نا تصور منگی کنیں گا پک داخاتن براوی زبان نا تصور منگی کنیں گا پک کہ آخر براوی اسی قوم سے او دیتنا زبان سے دا سی بلو انتہائیو شرارت سسک
ضرور ہنانا بنیاد بلوچا تتوارا ہمو ٹگلنگو کا براویک ہمو نالائق آگ ارا لغوراگ ارا کرے مقابلنا طاقت تختوسا گوڑا دشمن نہ لابیٹی نارک اوف گوڑا نہ گپے کرے رک کہ بھائی ننتنا کیرے دویے انت کے ننا دوی کی ارے براویے باقی ننا قوم بلوچی ارا تینا باونا مخے بدل کے کک بھائی باونا مخ اولے لمنا خد رنوی کو نمبر برک اس کا باونا مخ افق نی ودی مفیسا ودی مرے سے تو گڑا خد خنسا نا تو دائی تے بالکل ہر سنگت واضح مرے کہ دا سے بلو سالسے سے براوی دوی براوی ادب براوی دوی براوی ادب فرض کر نن پانا کہ بھئی دا صدیٹی ننا ادب افق کھڑنا تروٹی تمہیں ایچ ضرورت بروکا صدی مرو نن تو افسانہ فیچو فرکس کا پک پگ افسانس برو اینونا پنو کو دزو کو پینکسنا کاپی مرو کو افسانہ سن ہلکن بلوی تسمت اصل وجود بندگ نائے اصل وجود قوم نائے جیسے قوم ٹی ارا دوی دو دل کنے او دوی نا بنیاد زالبولا کو او دوی نا بنیاد او ہنینا جی جاگا لمہ نا لولیے او دوی نا بنیاد کرے ہمو محنت کشا شوانے ارا مچا وقت کرے خرماتے تو جنگے تکک تاسے نن پوش کنو خرما مسنونک نن دارا تعلیم یافتہ بندگاہ کو نن پوش کنو خرما مسنونک نن دا زبان تو دا دوی تو بلو ظلم کرنونک نن خنتے ٹھپانون اردو خوانانون تینا لفظاتی تو اردو شانون بھائی سندھٹی نن مجبورو نن کسد برائی خوام پک تو نناٹی باید سندھی برے کک ہندن دا کیرے نن تینا لفظاتی ختم کرسا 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 دا وقت سر مسنو خلصہ کہ انسان نا وجود ارے اونا ساتھ ہونے کہ اس کا جو نٹی سا سرے تو آسر سرے پانے لگتا کاریم کا پس آسر آرے دوتا کاریم کا پس آسر آرے کاٹم تا خلق آسر آرے ساری ٹھیتا براوی نما سارے نما قومے نما سارے نما قومنا تشخصے اندنو فضول و بیس فیس بک آئی خانیوہ ظاہری ننا بلا شاندارا کمک کارک او بیساتے تھی کہ ارے سبب جوڑ مرے رہوں بیساتے تیرا اور براوی دوی نازی ایت مرک تاکہ براوی دوی انداخہ ودے انداخہ ودے انداخہ ودے انداخہ ودے انداخہ ودے کہ تاکہ براوی قوم نا ارا مومنٹ میں ارا ننا اصل مقصد ہے ارا مقصد کی نندا جنگیں شروع کرے ہمو مقصد کائی ختم مرے انتے انسان پوٹینشل مرے نا اسے بندگاس کی ارے او 5 کی ارے کلومیٹر پند کرنے کے کسر 10-20 لسا اونا ارا سگے انویے تا اسے شارع ایلو شارع مونی تک رائی کتا تو او تینا منزلہ مرکائک دا بالکل اندنو اسی تسے کہ الحمدللہ براوی دوی کی ہمو عدیب آگتو سنو ارا وقتا نن براوی قوم نا پینی علن کنی کتا نن نٹی طاقت اللہ ننا حالتا خراب اسو ننا دا سردا خدا او تے ہدایت نصیب کے براوی نا وجود ختم کرے رکھ تو براوی نا قومی تشخص سے ختم کرنے کی ننا سردار تیار مسک مگر ننا سردار بیر براویت کرے کا ننا مخلوق بیر براویت کرے کا تو اندانا فائدہ علی صاحب حضرت نور محمد پروانہ 1966 علم اخبار کشا علم اخبار نا مخالفات اولاد اینو زندہ اینو ننتو اوارے اسے چم سیڑ ننے بلدہ ہم دوبی نا طرف دنگٹی تو نورمن پروان تو پینچو کسر صلاح
کہ برابی قوم ہمو وقت دویا متفق کی تاکہ دشمن اگر دا پائے کہ براوی دوی کے کپبو تو زائیتو سے گوڑا دا کھلے کی ارے اسون مسورا کل براویت کرو کاک انا پروانہ صاحب مقصد یلکک مگر پروانہ صاحب نا اصل مقصد براوی دوی زندہ کننگ تو اوار اوار ہمیں ارا براوی قوم نہیں طرح فتماسو سمودی مناتے الحمدللہ نو خنارے کہ ننا سنگتی افتے تو 1980 محال وسک تو 1980 نن پاکستان کھلا بلا یونیورسٹی سندھ یونیورسٹی اوڑے کی ارے بنیاد خان برائی اسٹوڈنٹ ویلفیئر ایسوسیشن اور تو وار او کا بیو سے ختم کریں دا سنگتا دے کل واضح مرے کہ بیو سو ننا وجوداں پد بیو سو تیب سندہ ختم اس دا سا واللہ اونا کوشش کننگٹیو کراچی ٹی داڑے ریا نا وقتر جان کوشش کننگٹیو مگر ننتے نا وقت ٹی وہ دا خطرہ ختم کریں کہ بھئی داڑے کسس بلوچ فک داڑے بلوچات تنظیم نن داڑے براویوں تو لیاد رہنا برائی تے تنظیم نوبو سندہ ٹی ننے بروئی پارا چلو بروئی لفظ براہوئی نہ بدلوں گا کا صورت براہوئی سندھی پانی کا نکتا انہوں نے بروئی پارے مگر نن تیڑو اوڑے مینگل رئی ساڑی فلانا فلانا پاتا انہوں نے برائی پائے ننم تے نے برائی پائے ننا سرٹیفکیٹ داڑی کھلنا براوی لکھو کے دا سنائی را مسی کرے نالائے کو چندی وقت محالا ونا آئے سنو تینا قبیلہ نہ پنے مگر یاد تک وہ سندھ نہ تیٹی بلوچ لفظ قطعی افق اوڑے چانڈیا مرو مکسی مرو رند مرو لاشاری مرو بکٹی مرو مری مرو بلیدی مرو بردی مرو مگر بلوچ مفرو او رات نے بلوچ نوشت کے کو دے انتہائی نیچو بندہ سرپند مرے رہا لہذا ہندن صدان ہزاران لکھان پنچ بندہ اندنو ارے راتے نے بلوچ پار پھرا گوڑا یقیناً انا سوچ برے کے دا لوڈیو مگر براوی نہ راتم پن برے کک تو براوی اسے انتہائی باوفا باکردارو قوم سے نیسی تو پانی مرے کک ضرور نن غریبوں ضرور نن لنگڑوں ضرور نن تو ارغفک بے اراؤنک مگر نن تینا سے تشخص اس کے اوڑے بچ پھروں تو سنگتک عرض دادے کہ تینا ارا ٹارگیٹ ہے وہ ارے براوی قوم ہے براوی قوم نہ تیچی کھل گڑاک برے رکھا رہا لہذا داڑان ہوشار مبو تینا نوشت ٹی کرے بنیاد نہ گپے کبو حقاتے ٹی تینا بنیاد نہ گپے کبو اران نندو داہم اسی بلو اسی صاحب اسیا سازش سسک کہ براوی دوی ختم منگٹی ہے اصولٹی براوی دوی ختم متا ہوگا براوی ہیت کرو کا ختم مسورا براوی ہیت کرو کا دن ختم مسورا گرا سمودوں کی نرستان دارین تھا گرا سمودوں کی براوی دوی ہیت کرنگا میاری مسنا گراس ہمودوں کہ نن تینے لکھفینا کہ نن بلوچی ہیت کرو کنو بھائی بندہ نہ گاؤں ای لکھ پھرتے نے کہ بلوچ ہیت کیو ای لکھ پھرتے نے سندھی ہیت کیو ارا تم ہیت کرو کارا قوم میں ارا بندگے او تینا دوی بدل کے کک تب بنیادی ورد دوی بدل مت بنیادی ورد قوم بدل مسک انتے قوم نہ دوی مرکا نہ کہ دوی نہ قوم مرکا اندائی وجہ کہ نمورو رے کہ ننے یونیسکو کی ارے ریمائنڈ کرے کہ بھائی دا دوی ختم من گٹی ہے اللہ خاطران کہ اسے بھلو بشخص اسے بھلو ننا تعداد اس بندگا تھا تینا دوی لکھے توس
تو انینا علم براوی قوم براوی بندغنا وجود مرو تو اوتنا دوبینا پنی براوی لکھو براوی قومی غیرت براوی قومی سوچ بحال مرو تو اوتنے براوی لکھو رجسٹ کرو جنگ کرو آخری سندھی سفٹک آخری بلوچ سفٹ کنا دوبی کرے براوی ہے کنا قوم براوی ہے یعنی براوی نوشتہ کرک دونوں فکے دا کنا ٹان نا مقصد دا مرے کہ نن براوی دوی استان دارے نک انتے کہ براوی قوم تیب کہ ارے او براوی ہت کے کک کنے با سنگتاک دا نشان دہی کر فرا کہ بھئی خاران نا بندہ براوی کرا خاران ٹھیو او بلوچیت کرا نوشکی ٹھیو بلوچی ہم براویت کرا سنگت اگر اسے براوی استنے براوی منک او دینا وجغان اونا زبان بدلے گانے نسل تا ولدام براوی ہے تو اینو آخا پھگا ولدہ براوی ہیل کرو پانے براوی وقت ولدہ ہم براوی سے مگر پین کومس اگر ننا زبان ہیل کرینے فرض کا اسے چانڈیاس اسے سومراز براوی ہیت کے کک تو براوی ہیت کننگ نا بنیادہ ننو دے براوی قومٹی شمار کننگ کا پنا مگر اسے بندگا سے براوی استان ہنانے اسے را پیڑی ایلو قوماتے تو سانگ بند مسنے مگر اونا دیتر براوی نائے اونا قوم براوی نائے اوتنے براوی پائے نن ہندا بنیادہ اونے قومیتان کشن کننگ کا پنا کہ بھئی نے براوی بفکا لہذا دائی تے بالکل سرپند منگنا ضرورت ہے کہ ہر گڑانا بنیاد ہمو بیجے ہمو نسلے داف ننا نسل ننا بیجنا خلاف ہو دا ننا ماس او بن ماسنا خلاف ہو ننا نن اور دعوتی انتو کوشش کرا کہ بھئی ننا ہنینا زبان براوی ہے براوی کی نن کیارے ہر قربانی تنن کے تیار ہو رکھ مگر نن ارین قوم منا بلوچوں منا اکسو بلو کنسپائری سے اکسو بلو سالسے سے دا سازش کی عام بندہ پائے ہو یار دا براوی نے تو گپ کے براوی دوی کی کوشش کے کرگڑا کے قوم دا سا دا اسے طریقہ سے مرے کر کہ بھئی نے تو پنچ گڑاؤ نیان ارا گڑائے پھلنگ مرے اراٹی نیان پنچنگا گڑا کرے پھلنگ گر اسٹس پھلان نے تو چار گڑاؤ ارٹے پھلان تو نے تو مسک گڑاؤ چارمی کو پھلان تو بھئی نے تو ارا گڑاؤ ہندن نا گڑا کرے موجود ہو مگر ارا گڑا ارا رزان نہ تیٹی دا گڑا تخوکو اگر یہ رزان نیان پھلیو ارا نیان دا رزان پھلیو تو رزان تو وار گڑا کھلے نہ رکھ یہ سے بالکل سیدھا ہو یہ سے بالکل سیدھا ہو کراتا رزان پھلنگا ہم گڑا پھلنگا اراٹی گڑا تخنگرا کھل گڑا کنار تو نہ قوم مندو نے تو کنانے نا علم ننے بھاز ہوشار مروی تمو ننے دائیتے بھاز طریقر سمجھوئی تمو تینا ٹوٹل فیس بکان ہمو کھلے گپاتے انٹرس سے ختم کبو اراٹی دوی کشنگانے بیر زبان نگا پلنگٹی دوی کشنگانے بیر بولی نگا پلنگٹی دا اسے بلو سلو پوائزن سے دا اسے بلو طریقہ سے اراد غیرت ارے ارا براوی سے وہ ہمیں خیال سے اردو نے پنجابی نے ڈنکے کی چوٹ پر ہموں کی ارے میدان امبرے نعرہ خلے کہ بھائی براوی قوم سے نے ضرور تف کی کنا دبی براوی ہے انتے کہ براوی قوم نہ بیر سے زبان سے حالانکہ کل قوم نہ سے زبان سے مرے کر مگر براوی قوم نہ بیر سے زبان سے لہذا اراوتا نن پانا کہ نن براوی ان ننا قوم براوی ہے تو مانا ننا زبان ننا تشخص کھل براوی ہو لہذا دا کیا رے پانچ سرپند مرنگ ضرورت ہے
او دادے شعور من ضرورت ہے ارا سنگت دا بارٹ کنیان پین بزایت کنن خواہ کر تو الحمدللہ نن حاضرون ہر وقت مگر نن ارا ترقی کرنن ارا شعوری برتنا قوم بری درنن دا سے ننا قوم اسے گامس بلکہ دہ گام پدی دن ارا کارم منگٹو نن دا سخت خلاف ہون ننمو سنگتات عرض کے نا کہ علم نن براوی قوم نہ گپے کے نا اور براوی قوم سے وجود سے اونا تیٹی براوی دوی موجود ہے اونا تیٹی براوی نہ دوداک موجود ہو ننے نی کیرے جتا کپا براوی قوم جتا کپا براوی دوی جتا کپا براوی ثقافت جتا کپا برائی قوم تو دا کھل گڑا کو تو اوارو ہاں ضرور اراڑے ادب نہ گب مس تو اوڑے دوی نہ کارے میں اراڑے عمل نہ وقت مس اوڑے دودا کارم کرا مگر بنیاد ارے براوی قوم نن ہچو اندنو عمل سے جتے نوار کپن اراڑا کرے ننا قوم نہ تشخص پدی مرے اسے اندنو گپز مرے ارا اوفتا چالے بلوچ دا سنن من دے مالا دعا زمی کو اردو کانفرنس بھائی اردو کانفرنس ہے نا اردو کانفرنس نہ مرضی ہے بلوچ دیتے ہیں تو سندھی دیتے ہیں تو پینکھز نہ دپکک تو بجائے داڑان کہ نن بھاز گلو تا مرے نک کہ بھائی نن تینا کانفرنس کے نک اللہ ننے خنپن تے سنے اللہ ننے باشور و بندق تے سنے ذرا نہ مسئلہ نا اللہ مالک ضروریت کہ نہ مخ خرچ کے نخو کرے نو اینو ملٹی میڈیا نہ دورے اینو اندونو دورو سے داٹی نیتے نا پیغام ہے کہ ارے سیکنڈ نہ تیٹی سر کرنے کے سے تو نن تینا پیغام سر کرنے کے ننے تینا پیغام سر کرنے کے دا سا اوخ آئری افن اصل مسئلہ دا دے کہ ننے دا شعور مرے کہ ارا ورد دا گیم حل رہا تو دا سے بھلو گیم اسے کہ ننے باور کریں گے کہ بھئی نقصان ننا دویے منگا چاہیے ننا مچا توجہ مچا توانائی کی دوی نزیہ مرے اور دوی نا پرچار بلوچ کریں چاہیے ارا دویے نن دوی نا پنا بچفیں خواہنا حمود دا بلوچ قوم نا دوی جوڑ کریں تو سنو مذل اسے گڑا سے ارا ننائے ہموڑا اتنا خیری شاغانو بلوچی نزیہ اس خیری شاغانے براوی دوی نزیہ خیری شاغانے پائک دا توم کا گڑا کناو او نن پانا آخ دا اشرت ننائے ٹھیک ہے او پائے ٹھیک ہے اشرت نمائے نمنن اشرتو نک علم بلا او بنیاد بلوچی دا دوبی اونفق دادے کہ امور بلوچ سلک پائے کہ دائرہ گڑا کناو بلونا جن جھکے سلو کے ارا گڑا نہ پنے لک آندو نن پانا کہ پلیت مرک داتے نا خیریے جھنڈیا اے نائے دا کنائے ارا بندق ارا دوبی اوکا پد نانا سنگت آتا نسی بلو بشخص بلو محبت پیارت اخلاقت دائیتے کرا کہ بھائی ننا بلوچ تو تنازع صفق ننا بلوچ تو مسئلہ صفق بھائی دا ننا اخلاق دا براوینا کہرے مرو رنگنا سے وڑا سے مگر ننا بلوچ تو اختلاف ارے اختلاف دا دے کہ نی کنا دویے تینا دویے وہاں پاسا اول دا اختلاف ہے بیرنی دا پاپے سا کہ بھئی دا دوی کی ارے براوی دوی کرائے نی پاسا کہ براوی چو قوم صفق اگر فرض کرک داگا پہ بیر ٹغلنگو کا براوی پارا
داتے بلوچاک پاپس تو بھائی بلوچ کلیئر تک ہوتا نہیں نا بلوچ میدان بسنے اینوس کا دا پاتنے کہ بھائی ارا داوائے دا اختر جان مینگل کے کہ بھائی نن کھل بلوچون براوی ننا دوبیے نم دانا تردید کا نورے ہاں ضرور سرفراز بکتی دا زوتر بس اندروں کا پس کہ ننونا لگ تھوڑا پانا مگر بلوچ بیشیت قوم دائیتی کلیئر کے دا کلیئر کا پک تو دام منافقت سے داٹی اوم اور دائے لہذا داخل ننے ہم وہ دی شردی کن فکر ضرور تفق کنے فیس بک کا گرا سنگتا ارا کنے آنن سوال سرفری ورندی تیتے ہوا یا وقت کنے میسیجز تروی مر انت دا سی تینا ڈائریکٹ فیس بک کے کیوا تو کنا آئی ڈی بند کرا تو رسا پین سنگت آتے عرض کیوا ارا نانا ہم خیال نا مارکو کو او کنا میسیجز چلا پھرا اوف کنے بن فرق کہ بھائی فیس بک کا ہندنو گڑا سنگت بسنو عراف ننے ڈکٹیٹ کہہ رہا کہ دن پابو دن پاپاو پلان امبل دن پاننگے ٹیے مچتا مچتا دون تو پاننگے ٹیے مطلب اسے بلوچ ساتے رہا اوڑا نا سیتس کر پھرا او گڑا اونا ایتنا زیا تولی رہ دمبور خلے رہا او اونا جوانی تے بن پھرا ایدہ سنگتاتے واضح لوزاتے ٹی عرض کیوا ضرور فیس بک والا پیج نائے مگر نی ننا ممبرز یا ننا ممبروں نک لہذا نی ارا دمبو رہے تینا پیرکی خلیسا ارا بلوچ نیتے سے انٹروڈیوس کیسا اونا داڑے پیغام اس پیش کیسا واللہ اونا حقت عید کیسا واللہ مخلوق پاسا کہ اگر نم داڑا خلاف عید کرو رہے تین میں ریموو کرو ٹک دا کنے کلو ملانے ادا سنگت واضح کیوا کہ بھائی نن تو چیٹنگ کیسا تو براوی نا پینٹ پوس کنو چیٹنگ استنا مل آخا تو ننے کھلے ریموو کرک نہیں دا آقا فق کہ نی ہزارہ براوی تا تیٹی دا پیغام بلوچ نا آتے سا او دے بلو ہنینو شیرینیو امبلس داڑی نانا مونا پیش کیسا والا آگے قصص ہونا ورندی ہے تک نیو دے دھمکی تے سکینے ریموو کیوا بھائی دادا گیری کم سے کم برائی تیٹی مانی کانی کا پک انگا برائی نا کم سے کم ننا تنظیمی چو ضرورت سفک دا برائی انتہائیو باغیرت و گروپ سے خدا چاہے لکھ کروڑ پتی ارا کنگ کے ایسے ارب روپی افے سلوک مرے پھل کنگ کے سلوک مرے رکھ دانگان ایسے حقیو براویس کنگ کے اگر ڈھنگر صافے نے سلی سنے او دے دا خبر افا کہ محبت اٹی ڈھنگر پیشے پھل کری یا مو ڈھنگل وارے قبول کرو یہ گڑی خلوٹے افتے کشوٹک نن ہمو لیول نا براویو نک نن انتہائی کی ارے بلوچ نا وجود تسلیم کپنا انتے نن بلوچ رجمے نا ٹھپا تو سان دپن پینکس بے غیرت مننگ کنن کے خنٹم مننگ کے بے حیا مننگ کنن کے کک نن مننگ کنن کپنا نن برٹش بلوچستان نا داغ اینوس کا یاد ہے نن دادے استان دانی کنن کپنا ننا خان تو لوگ ننا براوی مشنازی جنگ کے کک اور نی انجمن بلوچان جوڑ کے سب دادے نن استان دانی کنن کپنا نن تینا وارث ڈغا نہ داڑی تو سنو نک اور نی کیارے اسٹیٹ کلات پارٹی جوڑ کے سب عزیز یوسف مکسی کیارے ننا خلاف سازش کے ایک نہیں ہوتا اوار سک ننو دے استان دے لک ہندن اور تو اوار ارا وقتا پاکستان نا وجود نا گب مرک بیداری تسلیم کرو یہ خواجہ براوی بلائلم براوی خواجہ داس کا بائے ملتن نیو دے تسلیم کیسا دائیت نا روستانی پک نی اراتا سوبنا پن بریک سوبنا پن محالوان ملکنا پن خراسانے حکونا پن کلاتے نیونا پن بلوچستان تخصیت دانا روستانی پک او خم چسو فنک
اوخم پتمو کفنک اگر ننا سنگتس کس ہنداخ نزورے دا سرپن مرے کہ بھائی دا سا ولدا نن چمچے گری یہ کرو یہ بلوچا تھا کس دا سرپن مرے کہ نن کیرے تینا حق کیرے کمپرومائز کینک اگر دا کس سرپن مرے کہ نن تینا دوبیے کیرے حرفین برزارا بلوچ نہ چالے نن تینا قوم جل کینک تو بھائی نن تینا قوم جل کنن کپنا ننا بنیاد ننا ہچو حقا صف پین ننا حقار بیر ننا قوم نہ حقا کو نن تیرا قوم کی بش مسنونک دا میسیج کسنا سمجھتی تولک تو جیز بسم اللہ سرپن تولک تمپکک تو ننا کسک جکو ننے خالصتاً ہمو براوی تنظیم درکارے ارا برابری نہ بنیادا کہ بھائی نی کریں براوی فل تسلیم کے سا کہ براوی قوم سے دا لگانا خواجہ مسنے ننداڑے مہاجرون براوی دویے خالص و دوی سے دا پین کسر دویے بیر براوی تی دویے کم سے کم بلو نہ دویے فقط دائی تے تسلیم کے سا تو گوار نن نے تو علمی کینا آخا تو ننے ہچو ضرورت سفق ہندن ننا آگے طالبات تنظیمیں براوی اسٹوڈنٹ فیڈریشن تو براوی اسٹوڈنٹ فیڈریشن نا بنیاد کرے براوی یہ اگر کسد دا سرپند مرے کہ نن بلوچ نا ورجنا کہ براوی دوی کی خدمت کرو یہ براوی دوی انت سے براوی دوی کنا توارے خواجہ کے کرو سا توار بچو نا نی براوی قوم نہ راتم پینیال پیسا بیر دوی نہ کیسا ننے سمجھنے نی منافقہ سے ہو سک نی ہمیں دو ساتے دو اوار ہو سک نی ہمیں نہ نمائندہ ہو سک نی پوچھاتے بدل کے ولدہ نہ نیامتی بس ہوں تو سنو سک داڑے ننے سیدھا سیدھا غیرت مندو براوی درکارو ارا ہیتے براوی نہ کی رکھ دا فرق کپس کہ دا براوی دوی اور دا براوی قوم دا براوی دوی دا براوی قوم دا براوی دوی دا براوی قوم دا سالسہ سے دا کنسپائری سے انتے کہ دا ننے اسپلٹ کنن دوی یکا کنن اور قوم یکا کنن دا بلوچنا نظریے نن دا نظریہ سخت خلافون ارا دا پروموشن کے کک زائیتا سے اگر غلطیت کرے نے تو دے معاف ہے اگر نہ نظریہ سلو کے کہ بھئی کم سے کم نہ دوی بچفن تو سنگت آخر دوی تینا خواجت وار بچے دوی کنا توارے اراتم ای افر تو کنا توار موفق ای مفر نی کنا توارے علافے کرنے کا پیسا دا اندو نے دوی اندو نے قوما بغیر کہ ایسے کیسٹ ایسے یہ دے تقریر کروں تخان تا تسکنا کیسٹ ارکز بنک مگر کنے کس خنن کرنے کا پک کنا وجود کس خنن کرنے کا پک لا کیسٹان اخ وقت نکاریوں کشوس مہیچ موفق وقت آگ بدل حالت آگ بدل لہذا براوی قوم کی ننے مخے تفینو ننون تفون تا نن ہیچو سالشتنا انتری بفرون او نندائی تے واضح کے نام نن ہیچو سردار سے مننا نن ہیچو سردار سے خلافون نن ہیچو سردار سے نہ گیجونک نہ اونا پانگاٹون نہ اونا انسٹرکشا ہنونک نہ ہنانونک دا تنظیم نا خواجہ بیر پیونا براوی کس دا سرپند مرے کی دا تنظیم ٹی 5 روپی خرچ کرنو ٹک اور دا تنظیم نو خواجہ او دے اجازت ہے 5 روپی تینا آلے نہ نہیں آنو دا بش مرے کائے آرات سمجھک کہ دا کنا وجود ہے دا کنا دیتر ہے تو او دے سلام ہے علم نن بھلو تکلیف کرے نونک دا براوی قوم دا مرلغا انو ارانو میں نظر بریک ارانا پنرے براوی قومی اتحاد ارانا پنرے براوی اسٹوڈنٹ فیڈریشن ارانا پنے سندھ برو اتحاد دا دون وجود اٹھی بطنو دا تا خالصتاً کی ارے مقصد براوی قومنا کہ ارے ہمو
ढको का गिड़ा हमो फद बिटो का गिड़ा आरा फद बिटिंगान और बिरावी कौम में लिहाजा संगता खुदायत नबो होशियार मबो दाद कना वनाएंगा संगत अरसलान जान दा कना वनाएंगा संगत की अरे नादर बिरावी दा कना वनाएंगा संगत की अरे अहमद मेंगल दा कना सीनियरा संगताक अरा बिरावी कौम ना गपे केरा तो वो बिरावी कौम राज कौम पारा अरा बंदगा असली बंदगा ता असे बल्लो ग्रुप असे अराते तेना बोली अरे दुवी अरे अराफ्ते तेना अराफ्ते तेना डगार अरे अराते तेना कल्चर अरे अराते तेना तशखुस अरे अराते तेना तारीख अरे तो कौम ना तेटी दा पंचश गिड़ा बरेरा दासा अरा वक्ता नी दा पंचश गिड़ा ना असे गुलदस्ता से उना पिन कौमी दासा नींद ने रेफे से दाफ्ता अस्टस बुर्जा के सा एलो डंप कने ख्वाहिश खट कने ख्वाहिश दा मफक बरल कना दा मैसेज तवील मनिंगे टिए संगता बोर मरोर दाइत जरूरी है इसका नुमतना नजरिया पका फेरे नजरिया पका फेरे नजरिया तना पका फेरे नुमे कामयाबी मिले पक बिरावी कौम अनुसरपन के असे बिल्डिंग असे जागा असे दुश्मन ओदे डिरफे बीर बुनियाद तब बच्चों के दासनंदा बुनियाद नाता खिस्ता ते तिखसा मदाना दाना दीवाला ते बुर्जा करेंगे टियोनक तो कसन ने दा पाए कि बाबा नुम दूं कपबो नुम दा दीवाला ते बुर्जा कपबो नुम अंदुन कबो कि एरा बिल्डिंग सलो के एरा न पिन बलोचे उन तस्वीर कशबो और गुणा पाबो कि भाई दा हमें बिल्डिंग है ताकि बिरावी कौम ना वजूद ख़त्म मरे बीर बिरावी दुबीना गप मरे जाहिर तसे दुबीना खिज़्ब ख्वाजा बिरावी को अराज बिरावी तेने तस्लीम करे बलोच आमेज़े नुमा निसाबटी बलोची मरो नुमा तूल बशटी बलोची मरो नुमा मार्केट टी बलोची मरो हर जगह बलोची मरो निविस्तार गड़ा दाटी टी बलोची मरो तो खामखा कह रहे बिरावीत कर को कसस में फरो असी चुना से ना वजूद है ना इनो असी चुनास पैदा मसक इो ना जुबान बदल के टमक मरेक ना भाई असी बिरावी सिंधी से बराम करे तो ओ लुम सिंधीत के तो दुबी थे ना ही अंत ना बाव तो फुल बिरावी चाक दाइशत पकक मना 30 साल 6 साल 50 साल लगे कसे दुबी से बुनियादन ख़त्म करने थी अंते की तालीम एनो न जरूरत हो नने दाना दाड़े स्कॉलर बैर दाड़े पर तालीम न मतलब दा मसक के भाई नी दस्ते ना दुबिटी ख्वाम परोस नी एलो ता दुबिटी ख्वानो सक ना तूल बश कर एलो ता दुबिटी मरो ना वापार एलो ता दुबिटी मरो नतीजतन ना दुबी ना वजूद ख़त्म मरो दा वजह की तालीम ना दावड़ ना तालीम ना खिलाफ बंदा कनु सरपन मरे रखे दा अमरो तालीम ना गुल बिरावी करे तालीम ना खिलाफ ई दा तालीम ना खिलाफ उठक अरा तालीम टी ना तशखुस ख़त्म मरे ना बोली ख़त्म मरे बीर महाश के ना दा तालीम बीर महाश है तक अगर महाश के अरा ना जिम्मे खुदा ना ज़ात हरफे ने इतना कल्चर बदल के इतना दुविये बदल के अंत बदल के दामन का निकपक लिहाजा संगता कुशार मबो वक्त ना ज़रूरत दादे कि खनते तना मलबो छुंको ग्रास करे तेना दूटी मरे नियो न ख्वाजो से बल्लो ग्रास पेंकर न दूटी मसनी न ख्वाजा फस अल्लाह में कोले सलामत।